اور رحمت کار. اضافہ ہرنج و علم رحمت کار. سبقت ہے صدا غضب پہ رحمت کو تیری، اپنی تجھے رحمت کی قسم رحمت کار. سلوات بڑھو پاکاں دی پاک ذات پہ. امام زمانہ تن وسدہ رکھن، مولا توڑی زندگی دراز فرمامن، سواغ میں حسین علیہ الصلوۃ والسلام دے دنیا دا کوئی غم نہ ملے. مولا بانی آن دی اس محنت نو اپنی بارگاہ وچ قبول تے مدعو فرما. ایک دفعہ سارے کوشش کر کے خندہ پیشانی نال بارویں مولا دی تشریف آوری واسطے صلوات پڑھو. ایک اور صلوات پڑھ لو. آؤ جناب. الصلاة والسلام على رسول كريم نبي ذات سوني صلوات. نہیں جی نہیں، جویں موجب تخلیق کائنات دا نام سونا ہے اویں مل کے سونی صلوات بڑھو سارے. اچھی صلوات بڑھو سارے. کڑا آخ رہے ہیں، توجہ ہے جناب دی؟ تواڈے دی میرے چوتھے امام دا ایک سلوات پڑھو. تواڈے دی میرے چوتھے امام دا ایک نوکر ہے، نام عبداللہ ہے، یمن دا رہن والا ہے. وکلا شائن آسوینہ فی امام مبین. امام او ہوندا ہے جہدا پوری کائنات تے کنٹرول ہووے. توجہ ہے جی؟ امام ایک دو ضلعے چ نہیں، پوری کائنات جہاں دے کنٹرول چ ہووے او ہوندا ہے امام. امام کون ہوندا ہے بابا جی؟
میرے بزرگ تشریف لائے نے، امام چاہے تے دن نو رات کر دے وے، رات نو دن کر دے وے، چن نو سورج کر دے وے، سورج نو چن کر دے وے، زندہ نو مردہ کر دے وے، مردے نو زندہ کر دے وے، بندے نو عورت کر دے وے، عورت نو وکلا شاہ ناس وائے نہ ہو فی امام مبین۔ میرے محترم بزرگوں بھائیوں، میرے چوتھے امام دا نوکر ہے، نام عبداللہ، یمن دا رہن والا ہے۔ یہ ہر سال اپنے گھر چو پیدل چل کے مدینے آندا ہے۔ توجہ ہے جی، یہ ہر سال اپنے گھر چو پیدل چل کے مدینے آندا ہے، آن کے چوتھے امام دی زیارت کرندا ہے، کچھ دن مولا دے کول رہندا ہے، وقت مولا دے نال حج تے ویندا ہے۔ حج دی سعادت تو مشرف ہو کے وقت مدینے آندا ہے، کچھ دن مولا دے کول مہمان بن کے رہندا ہے، وقت مدینے جو پیدل چل کے یمن آندا ہے۔ ہوں تو گل دینی چاہ گئی جناب، یہ ہر سال ایویں کرے دا ہی۔ ایک سال اس نے تیاری کی تھی، اس دی زوجہ نے آخیا کن وہدا پہ ہے، حالانکہ جان دی ہے ہی۔ جڑا اس نے اپنی زوجہ نو جواب دیتا، سنا لو جی، چار صدرہ میں بننی نے بڑی جلدی نال مولا دے بہترین مدا خان پڑ گئے، میرے بعد میرے بزرگ تشریف فرما نے، یقین وہدا پیا ہے۔ اس ویلے دو جانے پاس ویگ کے آنا ہے، جیندہ کل دنیا تیرا جے، گل ذرا سنیا جی، تیڈے تو گھن کے نوریاں تائیں اوندہ ہر کوئی محتاج۔ کیا بات ہے تہاڈی، تیڈے تو گھن کے نوریاں تائیں اوندہ ہر کوئی محتاج۔ دو جانے بازے وے کے آندا ہے، نالین سجاد دی قسم خدا دی تے میرے کیتے سردہ تاجے، تیری ہر ایک سوچ تو واقف ہے سجاد دا پاک مزا۔ ہاتھ کھڑا کر کے حیدری، مولا وسر پاک سین استعطا فرماؤں، مولا تانو اے ذکر نصیب فرماؤں۔ ایک صلوات پڑھو پاکاں دی پاک ذات تے، مولا تانو وسدہ رکھن۔ بس توجہ ہو گئی، بزرگا بھائیاں دی قصیدہ پڑھیے، مولا وسدہ رکھ، خیر ہوئے تھوڑی ان شاء اللہ۔ ایک صلوات قصیدے والی سناؤ سارے، پہلا قصیدہ میں جناب کے سامنے پیش کر لگا، بڑی جلدی نال، زیادہ میں گل نہیں کرنی، زیادہ میں تھوڑا انتظار نہیں کراونی، قصیدہ پڑھ لگا، ہے توجہ جناب دی، ایک سونے جی مل کے صلوات پڑھو سارے۔ اچھا چھوٹی جی گل کر لواں تاکہ موضوع تہاڈے ذہن وچ آ جاوے، ٹھیک ہے نا، چونکہ ذاکر دا حق بنتا ہے نا کہ وہ موضوع دسے، چونکہ تساں سننا ہے اور میں پڑھنا ہے، بابا جی دس دیجیے نام تھوڑا جا۔
ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨੱਬੜੋ। ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਬਜ਼ੁਰਗੋ ਭਾਈਓ, ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਆਖਿਆ ਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਹਰ ਬੰਦਾ ਬਾਪ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਉੱਠੀ ਸੀ। ਛੋਟੀ ਜਿਹੀ ਗੱਲ ਇਹ ਤੇ ਕਸੀਦਾ, ਮੈਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੀ। ਈਸਾਈਆਂ ਨੇ ਇਹ ਗੱਲ ਸੁਣੀ, ਨਹੀਂ ਈਸਾਈਆਂ ਨੇ ਆਖਿਆ ਪਹਿਲੇ ਈਸਾਈਆਂ ਨੇ ਆਖਿਆ ਜੋ ਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਹਰ ਬੰਦਾ ਮਾਂ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਉੱਠੀ ਸੀ। ਇਹ ਗੱਲ ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਸੁਣੀ, ਕਿਉਂਕਿ ਸਰਕਾਰ ਈਸਾ ਬਗੈਰ ਬਾਪ ਦੇ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆਏ। ਤਾਂ ਜਦੋਂ ਈਸਾਈਆਂ ਨੇ ਆਖਿਆ ਨਾ ਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਹਰ ਬੰਦਾ ਮਾਂ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਉੱਠੀ ਸੀ, ਯਹੂਦੀਆਂ ਆਖਿਆ ਨਹੀਂ, ਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਹਰ ਬੰਦਾ ਬਾਪ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਉੱਠੀ ਸੀ। ਦੋਵਾਂ ਕੌਮਾਂ ਦਾ ਝਗੜਾ ਹੋ ਗਿਆ। ਗੱਲ ਮੈਂ ਬੜੀ ਜਲਦੀ ਕਰ ਦਿੱਤੀ, ਇਹ ਸਾਰੀ ਗੱਲ ਛੱਡ ਦਿੱਤੀ। ਦੋਵਾਂ ਕੌਮਾਂ ਦਾ ਝਗੜਾ ਹੋਇਆ, ਇਹ ਦੋਵੇਂ ਰਲ ਕੇ ਪਾਕ ਰਸੂਲ ਦੇ ਕੋਲ ਆ ਗਏ, ਸਾਦਕ ਤੇ ਅਮੀਨ ਦੇ ਕੋਲ ਆ ਗਏ। ਇਹਨਾਂ ਆ ਕੇ ਆਖਿਆ ਈਸਾਈਆਂ ਨੇ, ਸਰਕਾਰ ਅਸਾਂ ਆਖਿਆ ਜੋ ਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਹਰ ਬੰਦਾ ਮਾਂ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਉੱਠੀ ਸੀ। ਅੱਛਾ, ਯਹੂਦੀਆਂ ਕਿ ਸਰਕਾਰ ਅਸੀਂ ਆਖਿਆ ਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਹਰ ਬੰਦਾ ਬਾਪ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਉੱਠੀ ਸੀ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਦੋਵੇਂ ਛੋਟੇ ਹੋ। ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ, ਤੁਸੀਂ ਦੋਵੇਂ ਝੂਠੇ। ਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਹਰ ਬੰਦਾ ਇਮਾਮ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਉੱਠੀ ਸੀ, ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਵੀ ਮੌਜੂਦ। ਤਾਂ ਮੈਂ ਇਸੇ ਗੱਲ 'ਚ ਇੱਕ ਕਸੀਦਾ ਬਣ ਲੱਗਾ। ਕਸੀਦਾ ਮੇਰਾ ਨਹੀਂ, ਅੱਜ ਮੇਰਾ ਆਪਣਾ ਦਿਲ ਹੈ। ਕਦੀ ਕਦੀ ਮੈਂ ਇਸੇ ਕਸੀਦੇ ਪੜ੍ਹਨਾ ਵਾਂ, ਤਾਂ ਅੱਜ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਕਸੀਦਾ ਸੁਣਾ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੋਰ ਵੀ ਪੜ੍ਹਾਂਗਾ। ਤਾਂ ਇਸ ਗੱਲ 'ਚ ਜਿਹੜਾ ਜਨਾਬ ਗੁਲਾਮ ਕੰਬਰ ਸਾਹਿਬ ਨੇ ਕਸੀਦਾ ਲਿਖਿਆ ਨਾ, ਉਹ ਦੋ ਤਰ੍ਹਾਂ ਸ਼ੇਰ ਸੁਣ ਲਓ ਮੇਰੇ। ਪੜ੍ਹੀਏ ਜਨਾਬ, ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਪੜ੍ਹੋ, ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਕਸੀਦਾ। ਜਹਾਨ ਭੈ ਕੇ ਮਜ਼ਹਬੋ ਮੇਂ ਬਸ ਇਮਾਮ ਏਕ ਹੈ, ਬਸ ਇਮਾਮ ਏਕ ਹੈ। ਜਹਾਨ ਭਰ ਕੇ ਮਜ਼ਹਬੋ ਮੇਂ ਬਸ ਜਿਵੇਂ ਇਮਾਮ ਏਕ ਹੈ, ਬਸ ਇਮਾਮ ਇਮਾਮ ਏਕ ਹੈ, ਬਸ। ਗੱਲ ਸਮਝ ਨਹੀਂ ਹੈ ਔਰ ਸੁਣਨੀ ਹੈ। ਏਕ ਹੈ ਜਹਾਨ ਭਰ ਕੇ ਮਜ਼ਹਬੋ ਮੇਂ ਬਸ ਜਿਵੇਂ ਇਮਾਮ ਏਕ ਹੈ, ਬਸ। ਅੱਛਾ, ਇਮਾਮ ਏਕ ਹੈ ਜਹਾਨ ਜਿਸ ਕਾ ਨਾਮ ਏਕ ਹੈ। ਦੱਸਦਾ ਰਹੇ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋ ਜਾਵੇ, ਮੈਨੂੰ ਦੁਆ ਮਿਲੇਗੀ ਤਵੱਕੋ ਤੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ। ਪਾਕ ਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਜ਼ਿਕਰ ਨਸੀਬ ਫਰਮਾਵਣ। ਅੱਛਾ, ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ, ਮੇਰੇ ਭਾਈ ਬੈਠੇ ਨੇ, ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਮੈਂ ਬਾਬਾ ਜੀ ਪੇਸ਼ ਕਰਨ ਲੱਗਾ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਹੋਇਆ ਦਵਾ ਜ਼ਦਾ, ਉਰਦੂ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਫਾਰਸੀ ਦਾ, ਦਵਾ ਜ਼ਦਾ। ਦਵਾ ਜ਼ਦਾ ਆਖਦੇ ਨੇ 12 ਨੂੰ, ਕਿਹਨੂੰ ਆਖਦੇ ਨੇ 12 ਨੂੰ, ਦਵਾ ਜ਼ਦਾ ਆਖਦੇ ਨੇ 12 ਨੂੰ। ਬਸ ਇਹਦੇ 'ਤੇ ਗੌਰ ਕਰੀ, ਮੈਂ ਇੱਕ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ, ਸਮਝਣਾ ਤੁਸੀਂ ਜਾ ਕੇ। ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਬਣ ਲੱਗ, ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਗੌਰ 'ਤੇ ਵੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸ ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਹਨ, ਉਧਾਏ ਤੁਸੇ ਫਚਾਰ ਕੇ ਕਿੱਥੋਂ ਲੈ ਮੈਂ ਗੱਲ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਆ।
ਤਵੱਜੋ ਹੈ, ਮਹਿਲ ਸੋ ਆਉਂਦੀ ਹੈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਕੁਝ ਹਾਸਲ ਹੋ ਜਾਏ। ਪਾਣੀ ਖਾਣਾ ਜਾਵੇ ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਹਨ, ਉਧਾਏ ਤਸੇ ਵਿਚਾਰ ਕੇ مگر نظام ایک ہے۔ کیا بات ہے، پاک سین تنوں وسدا رکھن، مقصد پورا ہو گیا، میرا مقصد پورا ہو گیا، قرآن دی قسم میں راضی ہو گیا۔ شیر بن لگا امام زمانہ تو ذکر نصیب فرماؤں، دوا ددا ہے بادشاہ مگر نظام ایک ہے۔ شیر بن لگا، ساڈے پہلے امام تو لے کے میں اپنی ماما بہنوں کے گزارش کرنا ہاتھ من کے، ہوں تو تھوڑی دیر خاموشی اختیار کر لو، پوری مجلس تو سائیں گزار چھڈیے تو پاکاں دا ذکر جس سنن واسطے آندیاں ہوں تو تھوڑی جی ادھر بھی توجہ دے دیا کرو اپنی گلاں چھڈ کے۔ سلوات سارے بڑھو جی آواز میں، بارہ امام، ساڈے آخری نبی دا نام ہی محمد، آخری امام دا نام ہی محمد، پاک رسول نے فرمایا کلو نا محمد، سارے دے سارے محمد۔ ہوں ذرا شعر سن لو، گل ختم، لفظ نے اور دیکھی میرے پاس، جو پیش آیا مس مگر کلام ایک۔ تھوڑی خیر ہو جاوے بابا جی، آئے شیر تھوڑی نظر کر لگا، مولا بزرگاں دی درجات بلند ہون، شوکر صاحب نے کی کدا پڑھیا معراج دا، تے میں تانوں شیر سنا لگا، گل نہیں کرنی شیر پڑھ لگا، گل نہیں لوڑ ہی نہیں، لفظ دے غور تے ویکھی میرے پاس، وہ فرما دے ہوندے ہن، جمے سبان اگلی سننی ہے، تھوڑی خیر ہو جاوے، امام زمانہ اجر عظیم عطا فرماون، جو میزبان مہمان کے در میں حجاب تھا، وہ عرش پر نبی سے ہم کلام بو تراب تھا، وہ عرش پر نبی سے ہم کلام۔
مقام ایک ہے. ہوئے ہوئے ہتکڑا گل کے ہے نبی دعا کر چڑیا کرو. میرا مقصد پورا ہو گیا. قرآن دی قسم ہے پاک سین ذکر تھوڑی نسل جاری رہے. توجہ ہے جی. ایک قصیدے دا حکم بھی ہے مگر اس تو پہلے ایک قصیدہ ہور پڑھنا ہے. بڑا ٹائم ہے تے باویں نہ واسطے بھی ٹائم ہے اونا واسطے بھی بڑا ٹائم ہے. توجہ ہے جی. انتظار نہ کرایا ہے کیتا نہیں. شیاں نے زمانے کولو ایو منوانی. شیاں نے زمانے کولو ایو منوانی. شیاں نے زمانے گل ایک منوانی ہے تے کیڑی منوانی ہے اے میں دسنا. زمانے کولو ایو منوانی. ایک تھوڑی جی گل کرنی. شیاں نے زمانے کولو ایو منوانی. ایو منوانی ہے کیڑی. شیاں نے زمانے کولو ایو منوانی. اج تائیں علی دا کوئی جمعیا نسانی. لو جی کافی دن چ آ گیا. ذرا شعر سن لو جی. بڑا خوبصورت شعر ہے. منظر تھوڑے دن چ گل بھی تھوڑے دن چ ہجرت دی رات. اچھا جی تھوڑی خیر ہو جاوے. شیاں نے زمانے کولو ایو منوانی. شیاں نے زمانے کولو ایو منوانی. اج تائیں علی دا کوئی زمان کولو ہاتھ کھڑا کر کے ہے داری. تھوڑی خیر ہو جاوے. بسم اللہ. دانش مندی خیر ہو جاوے. امام زمانہ جلی عظیم عطا فرماون شیر بڑھ لگا. گل دی لوڑ نہیں گلا تھوڑے دن چ نہیں. ہجرت دی رات. ہجرت دی رات. توجہ ہے جی. جدو باغ رسول نے آکھیا نا میرے بستر تے خطرہ ہے. صرف خطرہ نہیں تلواراں دا حملہ ہے. باب سجا شاہ جی جانتے نے جنیاں اتنے گلان ہوئی ہوں ساری تو نہیں کرنی. صرف خطرہ نہیں تلواراں دا حملہ ہے. سب خاموش. ہاتھ کھڑا کر کے ہے داری. سب خاموش. ہوں میں شیر پڑھ لگا. سرکار علی پاک رسول دے کول آئے. ہاتھ بن کے جڑی گل کی فرمائیں دے. ڈر کے کسے کا گھر اپنے نو چھوڑ. زندگی بجانی ہے. آمنا زندگی بجانی ہے. اج میرے مولا تیرے ویر تے جوانی ہے.
ਬੜੀ ਖੈਰ ਹੋਈ। ਹੈਦਰੀ ਵਸਦਾ ਰਹਿ, ਪਾਕ ਸਾਇੰਸ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦਾ ਰੱਖਣ। ਸ਼ੇਰ ਬਣ ਲੱਗਾ, ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਸ਼ੇਰ ਬਣ ਲੱਗਾ ਭਾਈ ਸਾਹਿਬ ਜੀ। ਸ਼ੇਰ ਮੈਂ ਬੜਾ ਘੱਟ ਪੜਨਾ ਮਗਰ ਪੜਨ ਲੱਗਾ। ਖੰਦਕ ਜਾਣਦੇ ਹੋਣਾ, ਜਦੋਂ ਇਸ ਕਮੀਨੇ ਨੇ ਆਖਿਆ ਨਾ ਅਮਰ ਇਬਨ ਅਬਦੁੱਲਾਹ ਦੇ, ਖੁਦਾ ਦੀ ਲਾਨਤ ਮੁਹੰਮਦ, ਅਗਰ ਕੋਈ ਜਵਾਨ ਮੇਰੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੇ ਆਪ ਆ ਜਾ ਮੇਰੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ। ਉਸ ਵੇਲੇ ਪਾਕ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ, ਹੈ ਕੋ ਜਿਹੜਾ ਇਸ ਕੁੱਤੇ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਬੰਦ ਕਰੇ। ਪਾਕ ਅਲੀ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਮੌਲਾ ਕੁੱਤਿਆਂ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਬੰਦ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਜੂ ਹਾਂ। ਅੱਛਾ, ਇਸ ਜੰਗ 'ਚ, ਜੰਗੇ ਖੰਦਕ 'ਚ ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਆਪਣਾ ਲਿਬਾਸ ਪਾਕ ਅਲੀ ਨੂੰ ਪਵਾਇਆ, ਆਪਣਾ ਲਿਬਾਸ। ਪਾਕ ਅਲੀ ਨੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਪਾਕ ਰਸੂਲ ਨਾਲ ਸੁਣਾਵਾ। ਸਰਕਾਰੀ ਦਲਮ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਲੜਨ ਤੇ ਕੀਤਾ ਤੇਰੇ ਨਾਲ ਜੋ ਆਇਆ ਏ, ਲੜਨ ਤੇ ਕੀਤਾ ਤੇਰੇ ਨਾਲ ਜੋ ਆਇਆ ਏ, ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਬੁਲਾਇਆ ਇਸ ਮੌਤ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਹੈ, ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਬੁਲਾਇਆ ਕਿਉਂ ਇਸ ਮੌਤ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਹੈ, ਦੇਖ ਜਿਹੜ ਵੇਲੇ ਚਲਾਨੀ ਏ, ਦੇਖ ਜਿਹੜ ਵੇਲੇ ਤੇਰੇ ਵੀਰ ਨੇ ਚਲਾਨੀ ਏ, ਇਹਦੀ ਸੱਤ ਪੀੜੀਆਂ ਤੋਂ ਤੋਬਾ ਮੈਂ ਕਰਾਨੀ ਏ। ਵਸਦਾ ਰਹਿ, ਜ਼ਰੂਰ ਜਨਾਬ ਨੌਕਰ ਸਾਈਂ। ਇੱਕ ਹੁਕਮ ਹੈ, ਇਹਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਜਨਾਬ ਤੁਹਾਡਾ ਹੁਕਮ ਪੂਰਾ ਕਰੇ ਸਾਂ। ਮੈਂ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਇੱਕ ਚੀਜ਼ ਦਾ ਪੜ੍ਹ ਰਿਹਾ, ਤਾਂ ਕਾਫੀ ਸਾਰੇ ਹੁਕਮ ਨੇ, ਹੁਣ ਸਾਰੇ ਹੁਕਮ ਤਾਂ ਨਹੀਂ ਪੂਰੇ ਹੋ ਸਕਦੇ, ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਅਜੇ। ਤਾਂ ਜਲਦੀ ਨਾਲ ਦੋ ਸ਼ੇਰ ਮੈਂ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਨੇ ਨੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਰ 'ਚ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਇੱਕ ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ, ਉਹ ਮਸ਼ਵਰਾ ਸੁਣ ਲਵੋ, ਜੇ ਮਸ਼ਵਰਾ ਪਸੰਦ ਆਵੇ ਤੇ ਕਬੂਲ ਕਰ ਲਵੇ ਅਜੇ, ਜੇ ਨਾ ਪਸੰਦ ਆਵੇ ਤੇ ਬੇਸ਼ੱਕ ਕਬੂਲ ਨਾ ਕਰੇ ਅਜੇ। ਮਸ਼ਵਰਾ ਸੁਣ ਲਵੋ, ਮਸ਼ਵਰਾ ਕੀ ਹੈ? ਪੀਰ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਬਣਾ ਲੈ। ਮਸ਼ਵਰਾ ਦੇ ਲੱਗਾ, ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣ ਲਵੋ। ਪੀਰ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਬਣਾ ਲੈ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਹੋ ਜਾਵੇ। ਪੀਰ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਬਣਾ ਲੈ, ਹੋ ਸਕੇ ਤਾਂ ਇਮਾਨ ਬਚਾ ਲੈ, ਪੀਰ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਬਣਾ ਲੈ, ਹੋ ਸਕੇ ਤਾਂ ਇਮਾਨ ਬਚਾ ਲੈ, ਪੀਰ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਬਣਾ ਲੈ, ਹੋ ਸਕੇ ਬਣਾ ਲੈ, ਹੋ ਸਕੇ ਤਾਂ ਈਮਾਨ ਬਚਾ ਲੈ। ਸ਼ੇਰ ਬਣ ਲੱਗਾ ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਇਮਤਿਹਾਨ ਲੈ ਲੱਗਾ, ਬਗੈਰ ਗੱਲ ਦੇ ਸ਼ੇਰ ਬਣ ਲੱਗਾ, ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਵੋਗੇ, ਬਗੈਰ ਗੱਲ ਦੇ ਸ਼ੇਰ ਬਣ ਲੱਗਾ। ਲੱਗਦਾ ਦੇ ਗੌਰ ਦੇ ਵੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਪਾਕ ਸਰਵ ਜਪੈ ਦਾ ਵਟਾਵਰ ਲਗੇ, ਆਪਣੇ ਅਸਲੀ ਵਤਨ ਤੇ ਉਹ ਜਾਮਰ ਲਗੇ। ਸਮਝ ਆ ਗਈ ਗੱਲ ਤੁਹਾਡੀ? ਗੱਲ ਜਾਵੇ, ਪਾਕ ਸਰਵ ਜਪੈ ਦਾ ਵਟਾਵਰ ਲਗੇ, ਆਪਣੇ ਅਸਲੀ ਵਤਨ ਤੇ ਸਹਾਬੀ ਨੂੰ ਉਸ ਦਾ ਇਹੋ ਆਖਿਆ, ਕਲਮ
کاغذ لیا کے صحابی میرے جو میں لکھدا میرے تو لکھا لے ہو سکے تا ایمان بچا لے ہر پانچ سال بعد ساڈے ملک وچ الیکشن ہوندے نے نا ہر پاس پانچ سال بعد الیکشن ہوتے ہیں تو کدی کدی پانچ سال تو پہلے بھی ہو جاتے ہیں انجی گل ہے بہرحال پانچ سال بعد الیکشن ہوتے ہیں جدو الیکشن آتے ہیں نا بندے مختلف پارٹیاں دے مختلف رنگاں دے جھنڈے کوٹھیاں تے لاندے ہیں انجی گل ہے جدو الیکشن مکدے ہیں جھنڈے تھلے ایتھے کے بزرگ مشورہ دیتا ہے مشورہ سن لو وہ فرما دے یار دہندا رہندا الیکشن جدا آمن جھنڈے لانا تو کوٹھے آندے اتے دہندا رہندا الیکشن جدا آمن جاگی جھنڈے لانا علم غازی دا کوٹھے تلا لے ہو سکے تا ایمان بچا لے تسے جیو پاک سین تنو وسا رکھن منے نا اسا رہب منے سیدان ساڈی غیرت نہیں تک پوندی اسا رہب منے سیدان سلوات پڑھو پاکاں دی پاک ذات تے اثر احبر منے آئے سیدان ساڈی غیرت نہیں تک پوندی اثر احبر منے سیدانوں ساڈی غیرت نہیں تک پوندی اثر احبر منے آئے سیدانوں ساڈی غیرت نہیں تک پوندی سردارا نال پئی نبدی ہے تاہی کمیاں تے نہیں تک پوندی بابا جی ٹھیک ہے ہاتھ کھڑا کر کے ہے ناری بس درو ایک شعر پڑھنا ہے بہت زیادہ میں پڑھ گیا چلو جی دوویں پڑھ لینے دوویں شعر پڑھ لینے پریشان تو نہیں ہو گئے ہاتھ کھڑا کر کے ہے داری ایک نے ایک ملنگ نے چندا کٹھا کیتا چندا زواری پاک کرنا مولوی نو پتا لگ گیا ملو نو ہاں جی انہوں پتا لگ گیا جو اس نے زواری کرنے واسطے چندا کٹھا کیتا ہے مولوی نے ملنگ نو بلایا مولوی ملنگ نو آندے میں سنیا ہے تو چندا کٹھا کیتا ہے زواری کرنے واسطے کہندا ہاں کہندا چھوڑ زواری نو کیوں منگنا ہے کیوں پننا ہے
ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਮੁਫਤ ਹੱਜ ਕਰੇ ਨਾ, ਛੋੜ ਦਵਾਰੀ ਨੂੰ, ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲ ਮੁਫਤ ਹੱਜ ਕਰ। ਜਿਹੜਾ ਮਲੰਗ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਸੁਣਾ ਵਾ, ਮਲੰਗ ਇਸ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦਾ ਹੈ, ਐ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਸੁਣ ਮੇਰੀ ਅਸਰ ਹੈ ਸਰਕਾਰ ਦੀ ਯਾਰੀ, ਕਰਬਲ ਦੇਖ ਕਿੰਨੇ ਉਹਦੀ ਅਰਸ਼ਾ ਤੇ ਨਹੀਂ ਤੱਕ ਪੋ, ਉਹ ਚਾਹਤ ਕਰਕੇ ਹੈ ਨਾਰੀ ਹੈ ਰੋਜ਼ ਕਿਆ ਬਾ ਅਸਾਬੇ ਕਾਫ ਦਾ ਕੁੱਤਾ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਬਿਲਕੁਲ ਸਾਹਮਣੇ ਫਰਿਸ਼ਤਾ ਰੋਕ ਲਿਆ, ਕਿਹੜੇ ਪਾਸੇ? ਕਹਿੰਦਾ ਜੰਨਤ ਚ, ਕੰਮ ਹੀ ਜੰਨਤ ਵਾਲਾ ਕੀਤਾ ਹੈ। ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੇ ਸਾਨੂੰ ਗੱਲ ਤੇ ਦੱਸ, ਤੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੇਰਾ ਕੋਈ ਹਮ ਨਸਲ, ਚਲੋ ਮੈਂ ਅੱਜ ਕਹਿ ਦੇਣਾ, ਤੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੋਈ ਕੁੱਤਾ, ਹੁਣ ਇਹਦੇ ਉੱਤੇ ਕੀ ਆਸਾਨੀ ਕਰਾਂ ਮੈਂ, ਜੰਨਤ ਚ ਗਿਆ ਏ ਇਹ ਆਦਾ ਨਹੀਂ, ਤੇ ਫਿਰ ਤੂੰ ਕਿਵੇਂ? ਜਿਹੜਾ ਕੁੱਤੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਸੁਣਾ ਨਾ, ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦਾ ਏ, ਮੈਂ ਨਮਕ ਹਰਾਮੀ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਮੈਂ ਭੇਦ ਕਿਸੇ ਦਾ ਖੋਲਿਆ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਕੰਨੇ ਤਮਗਾ ਜੁਰਤ ਦਾ ਲਾਂਦੀ, ਗੱਲ ਕਰਨਾ ਏ ਮੇਰੀ ਬੰਦਿਆ ਤੇ ਨਹੀਂ ਤੱਕ, ਗੱਲ ਕਰਨਾ ਏ ਮੇਰੀ ਬੰਦਿਆ ਤੇ ਨਹੀਂ ਤੱਕ ਪਾਉਂਦੀ, ਅੱਛਾ ਜੀ ਲਓ ਜੀ ਇੱਕ ਜ਼ਾਕਰ ਸਾਹਿਬ ਹੋਰ ਵੀ ਨੇ, ਮੈਂ ਵੇਖਿਆ ਨੀ, ਮਾਫੀ ਦਿਆ ਜੇ, ਇੱਕ ਸ਼ੇਰ ਬਸ, ਇੱਕ ਸ਼ੇਰ ਤੇ ਮੈਂ ਦੋ ਬੰਦ ਪੜ ਕੇ ਮੈਂਬਰ ਦੇ ਦਿਆਂ। ਆਪ ਜਿਹੜੇ ਭੇਜੇ ਨੇ ਰੱਬ ਨੇ ਉਨਾ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਕਿਆ ਕਹਿ,
تو گھن کے مہادی تئی بارا دا کیا کہنا تھوڑی کیا بات تھوڑے بھی کیا کہنا شیر بن لگا ایک شیر بن ناراض نہیں ہونا دونوں شہزادے نانے دے موڈیاں تے سوار سبحان اللہ سرکار امام حسن بادشاہ سرکار حسین بادشاہ دونوں شہزادے نانے دے موڈیاں تے سوار سرکار دو عالم ٹردے آدھے ٹردے آدھے ٹردے آدھے سامنے ایک بندہ آیا اپنا اپنا انداز سامنے کے بندہ آیا ویکند کیڑی سونی سواری ماشاء اللہ چشمے بدور سرکار دو عالم اس دے پاس لے کے فرمے دن سن اسواری پسدار ہیں دو بند میں بڑھنے نے نید حسین ناراض نہیں ہونا میں بہت زیادہ بڑھ گیا نوکری قبول کریا جے پاک سین تانو یہ ذکر نصیب فرما میں غیر سید ہاں سادات نے میں نوکر ہاں سادات تو معافی مانگ کے صرف دو بند بڑھنے نے زیادہ نہیں بڑھنا جے مستور دے جے مستور دے ہو تیرے دا واقف صرف قرآن کھڑی کئی گھنٹے دربار دے کمینہ دے او کہڑی زینب جیڑی ویر تو ود کے میرے حکم دی نا فرما پورے ترے دن علی دیاں دھیاں تینوں آ بازار وچ ٹردیاں رہیاں مینو قرآن دی قسم ہے یہ ممبر ہے قبر حسین ہے تے قرآن میرے سر دے قیامت تک رون واسطے ایو گل کافی ہے علی دیاں دھیاں تے بازار ترے دن علی دیاں دھیاں بازار ٹردیاں نہیں علامہ حسین بگجاڑا صاحب ساری زندگی تو ذاکرہ کلو سنے ہیں انہاں لکھیا ہے پوریا پندرہ بانگا علی دی دھی نے بازار دے وچ سنیاں بابا جی مینوں معافی دے وے آئے ایک بازار چلی دیاں دھیاں داخل ہوئیاں اتھے بدماشا دا رش اتنا ودھیا ہے اتنا ودھیا ہے جو علی دی دھی نوں بہہ کے ٹرنا پیا
میں صدقے جاواں ٹردیاں آندیاں علی دیاں دھیاں ایک گلی دے وچ داخل ہوئی علی دیاں دھیاں مینوں قرآن دی قسم ہے اتھوں دے مسلماناں نے علی دیاں دھیاں تے اگ سٹی گئے دین سوکھا نہیں ہو بچیا کچھ نہیں ہو بچیا علی دیاں دھیاں دا صدقے جاواں اوکھے دے باویں سوکھے آ گئی علی دیاں دھیاں دربار چ دسا کیویں آئیاں نے آداب کل شرم دی ملکہ او سر ننگے دربار چاندی پئیے نا پاک ماحول چ رب جانے کیوں سین دی پیشی تھئی جناب لے میرے پاس ویکھی سجاد نے آکھیا دیکھ سکینہ جیندی یا مر گئی کجا شرابی دا دربار کجا میری پردادار پھپھی